لا يدخل من خلف الإمام. قال أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم فإذا سجد فاسجدوا. والصلاة هي وقبل الانتواء. السجدة أو ركوع مقتدي الإمام سجد. الإمام الشافعي رحمة الله عليه ضرب ذلك. Imam Syafi'i rahmatullah alaih berta'aqib qahir sama aku imam wi Allahu akbar nuji agharu kula sita bamla islamai au jara zama kita sajdi kula singil tabarwani حاضر خو په دغه باندې کیږي دا سلام علیکم تعقیب قائل شافعي دا امام چې وي سمع الله لمن حمدا چې هغه قدرېږي نو تبصر کوي او چې هغه سجدي نه پاتې والله اکبر وي چې قیام د ورسیږي نو تر بیا سر راوچته شافعي سي داسې وي او ائمه ثلاثه په مقارنه قائل تعقیب او سره د مقارنه دغه یا او الله اکبر ته سره دی عمره تعقیب کافی دی چې هغه تعالی له مخکې الله شروع کړه او حضور شروع اته نه له کومه مخکې ورسېده دا د تعقیب کې ته مخکې نشي نور وسره مقارنه کې په انتقالات خبره پېښه شافعي سے مقارنه په انتقال نشته نور پېښه کنه او دا ایمو ثلاثه په مقارنه په انتقالات تعقیب دې خو معمولی نو مولانا صاحب دا اختلاف په اولا او غیر اولا کې دی وجواز عدم جواز کې نه دی دی وی متا یسجد من خلف الامام امام دی بخاری متا سره ورو ولې اختلاف دی چې کله اختلاف وي نو استفهام نه بدل کړه قال انس فاذا سجد فاسجدوا امام بخاری نه اعلان دوه وروړي دا فیصله وکړه فإذا سجد فاسجدوا دي سماعه ماري نا تعقيب نا إذا قد سجدنا فسجدوا فليفسوا قائل إذا سجد فاسجدوا سماعه ماري مقارنة مع تعقيب مع الوصل نفيق بلا ما نزل تعقيب مع الوصل دا چې امام سجده کو کې اوسره پورته کې درته سجده کې بلې ودا ټول علماء اتفاق دي سجده ونه شو امام سر پورته کې سجده نو درته سجده لري ورته د امام نه پس ادا کوم او نو شو ټول په فاصله شو تعقیب دغه تګي هغه روایت ورو او رسول الله پسې مسدد بمسرد قال هل يحيى بن سعيد الطام عن سفيان مولا سفيان الثوري والقصيدة قال حدثني أبو إسحاق سبيعي كلام عمرو بن عبيد الله السبيعي قال حدثني عبد الله بن يزيد قال حدثني براء رضي الله تعالى عنه وغيره كذوب لكاكا دا ولدي أصل أقول أستاذ صفات كأنه صحابة كل صدوق دي قال كان سوء إذا قال سمع الله ولمن حمده لم يحنو لما ما يبدو يوقت مشاخ فلا حتى على ما يلقى ولا يقع النبي صلى الله عليه وسلم ساجدا. هذه رواية سماع المشهور شابه التعقيب يا ذلك أو أغا رواية فاسجدوا ولك بخاري كيشتري ترجمة الباب كمت مرسل ولكم مصدر موجود ثم نقع سجود بعد دبل الدوار من التدريب دبل سوى ما جفيد بارا تعقيب له مع الوسط دومره تعقیب ډېر د جهالت شروع کړه دا شروع کېدو نه پس شروع و یو ځای باندې انتقالات او د دې معنا سره لم يحنو احد منها ظهره د دې په جواب کو او مسلم شریف کې راځي چې دا پیغمبر مبارک هغه وخت ویلو چې وی اني قد بدلت اني قد اخر وخت چې د درود شوی ما دا معنا اصله کما سره یو ځای انتقال کې معنا مخکې نشي اصله کما سره یو ځای انتقال کوي معنا مخکې نشي نو دا فاغه زمانہ مسلم شریف کې حواله مې درکړه د اخره زمانہ کې فرمایي چې کوم حضور پاک درود شوی نو په خپل وجه معنا مخکې نشي کې تعقیب معنا وصل کوي او دویمه جواب سره لم يحنو
احد منا ذا حتى يقع متضمن كما ذكر ليلا لم يحلم بنا ما يلو لمن يوكس شاب بنا حتى يقع حتى اراد النبي صلى الله عليه وسلم ان يقع ساجدا ما ذلك انا محكي بنتلو لا يقع متضمن كجال مولانا سے ارادة ثم نقع بيابهم ارادة وقود سجده ولا بعده بس پیغمبر دے ارادینا اس طرح تطبیق در روایات بنا ولی مولانا لما دلائل دی وکیلا ماذا وکیلا بل روایت کرادی اذا قرأ فانصتوا فذا قراءت نفس انکار کے مقارنت کیا وسا بھائی کہے مقارنت کی کما کیا قراءت کی غور کی چپی دا ہونے جگہ ما کی فاتحہ و ادارہ و کی قبل کے ورسو چپی واذا ركع فاركعوا مقارنة واذا سجد فاسجدوا مقارنة وهي فقبلك نقول مقارنة بقيت وسبسيشا وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن ابي اسحاق نحو باب اسم من رفع راسه بالکل حرام دی امام نمک کی وسلم پورتا کے ہم کا غلطے سر پورتا کر در سر کاتا کا شابسي وبه قال حدثنا عجل بن عالم قال حدثنا شعبة ومحمد بن زياد قال سمعت ابا هريرة رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم على ما يخشى احدكم ولا يخشى احدكم الى ربه جكل سر پورتا کی امام نمک کے ان يجعل الله رأسه رأس حمار یا يجعل الله صورته صورة حمار فوض شک تراوینا اولی دلیل ہے کہ خدای بدن اخر جوڑ کی نباد حضرات میں کہ مراد تینا صورت دخر نرے مراد شکل نا اغا صفت دخر امقل بلی اور بعد حضرات میں کہ نا صورت دخر دا خالر دا اولی صورت دخر یادی لکہ تفیر دا حمار کی کہ امام نمح کے ساتھ پورتا کہ دانا نمح کی مطلب پورتا تلے کہ انہوں سلام جار بچا لگی سلام کر دو لے نہیں ہے نمح کی نو سلام پر امسر مجھے بچت کے وارشی اتباع مطابعات امام واجب جگہ پر ایک داغا نمح کے سلام کر دو لے نا مدہ قمق کرنے سے چھے بدائل والمحمول کا دینا سبائی مشوار کہ مطابعات امام واجب دے ولی تو رسان وعید بطرد سنت نرا دی بطرد جارا دی واجبات نرا دی نو حدیث نو خبر معلوم شوئے دے امام نمح کے وسلم پورتا گیا یوشو بے مطابعات امام واجب دے صف وعید پر آئے او دریم دا شکر باندې دخل کی کتابه چې مسحق د پیغمبر او وعده امت نه هر مشوي دا هغه مسحق امت من حيث الوفر یو کس مراد دي شي ورپسې شاه او امامت العبد والمولى مولانا تبدل امام بخاری رحمت الله علیه یو څو متعدد مسائل جمع کړي امامت العبد مرایي کې په حالت د رقیت کې یو د امامت کې کولی شي کنه زمون پلید مکروه تنزیه دی خاصه چه دی اذا فقهاوی دا امامت دا عبد مکروه دی تنزیه خلاف الاولا ولی امام دا خلق و پردر کی معزز پکار دی معظم پکار دی او عبد دا خلق و پردر کی کلم اخکت دی پدی نسبت باندې امامت دا عبد مکروه تنزیه دی او امام بخاری او جماهیر وی بالکل اس کراہیت پکې نشته او دا مولا ستوي معطا باقي خو اتفاق ته هغه حور دی امامت کې اس کراہ نشته هغه حور دی اتفاق د امامت کې اسم نشته بالکل جائز دی وكانت عائشه يقومها عبدها والعبد والامامت كل زكوان من المصحف المصحفنا وذل جوهر مساله بيو سړی د مصحف نه تلاوت کوي عرب داسې کوي عرب ولې صحیح امامان دي امام سے چل کړي واکه منبر یا واکه کرسی خوري او قرآن شریف په تراوت کې بالخصوص دا قرآن شریف د لګي تلاوت کوي چې رکوع لدی محمد اداره هغه شی پړې سره هغه راولي او په صدقه کې کیږي په قرآن شریف کې او قرآن ځان سره واکه کیږي په کرسی باندې اولاد کې رکوع کې سجدا چې فاتحه وایي نو بیا قرآن راوړي او ځان ته قرآن راوړي هغه او تلاوت شروع او دا دلیل کې پیش کړي چې عائشه امها عبدالله زکوان چې عائشه ته بددي عبد زکوان امامتي کولا من المصحف تجانا د مصحف دا دلیل کې پیش کړي
वो देख इख्तिलाफ द मज़ाहिब लगवाड़ा उनके दलाइल करता है द इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह पलित बांधे क़िराअत द मुसहफ ना द मुफसिद द सलात द मुसहफ ना क़िराअत से जेरे मुफसिद वजह वली यो अमल कसीर पदवार ना सुबरान अमल कसीर दी पदवार ना सुबरान पाना बहाने आना और बेम से नुकसान दे बके ताल्लुम में न खारिज दे ताल्लुम द जाना दे द खारिज न दे तो इमाम से पलिद मुफसिद शो और द साहिबैन और शाफी अहमद पलिद बांधे मुफसिद न दे वो मकरूह है तुम्हें वही द साहिबैन और द इमाम शाफी रहमतुल्लाह अलैह पलिद और द अहमद पलिद साहिबैन शाह अहमद योगल कौन द सबब इमाम शाफी और द साहिबैन और द अहमद पलिद बांधे मकरूह है और कराहियत की कर और मुतलक जिक्र की तहरीम के मुनाफी और द मालिक पलिद और द अहमद यो कौल दे कि पलम जो के जायज जो फर्ज के मकरूह है अलग अलग मज़ाहिब का सबब है इमाम से पलिद मुफसिद से फर्ज नफल दुआओं की मुफसिद से फर्ज नफल दुआओं की को वजरी जो आलिम अली कसीर दे बेम से चले ताल्लुम द खारिज साहिबैन और शाफी और अहमद मज़हब दस्तरे कि मकरूह है हम फर्ज क्यों नफल और द मालिक मज़हब और द अहमद यो कौल दे कि फर्ज के मकरूह है तहरीमी और बना की जाए नजर तो जलीना से जवाब दो या उम्मुहा अब्दुहा ज़कवान मिन अल-मुसहफ लेकिन मौलाना से पूरे गलावत तज़ब्बत दलाइल में खबर आसान है देखो यो दलील ने व अबू बकर इब्न अबू दाऊद यो किताबुल मसाहिफ अबू बकर इब्न अबी दाऊद यो किताब ने किताबुल मसाहिफ अबू बकर इब्न अबी दाऊद किताबुल मसाहिफ अगर की वो कौल दे इब्न अब्बास قال نهانا ابن عباس نهانا أمير المؤمنين عمر أن الناس من المصحف ابن عباس نهانا أمير المؤمنين عمر أنا كريم أمير المؤمنين عمر أن الناس من المصحف سمعوا أن الناس من المصحف هذا ما يودي تمام بهم دليل حديث المسيء الصلاة الترمذي के حديث المسيء الصلاة الترمذي के سوي رسول الله مبارك برتا إن كان معك قرآن فقرأ إن كان معك فكم يصلي إنك لم تصلي بأول شرط إن كان معك قرآن فقرأ وإلا فسبح تسبيح وآية وهلل إلى آخره بقول وإلا كنين سبح وهلل نقول بشرط قرآن قرآن کو فقرأ ما تيسر من القرآن أمر له نبيا بيزميلي إن كان معك من القرآن شيء فقرأ وإلا فقرأ من المصحف وإلا فقرأ من المصحف هو تسوي وضيف سبح يا هلل أو توي يوبل رواية تمزيدار له أبو داود के लिखा बाब बेरतौहिम बाब मा युजज़िउ मिनल अअजम मा युजज़िउ मिनल उम्मी वल आजमी बाब मा युजज़िउ मिनल उम्मी वल आजमी अबू दाऊद के तो अलग क्या फीह लफ्ज़ लगा
أغا سلمي إني لا أستطيع لتقت نشم لرلي أن نأخذ من القرآن حافظ من كم ذا ورسول الله مبارك ورسول فرمائے گئے کہ وقال قل سبحان الله والحمد لله وقال قل سبحان الله لا ورتنوي إذا مصحف نوائي دا حدیث دا خود آیتی صدیقی خبر رہے دا او قد عمر رہے دا انہانا امیر المؤمنین قرد الناس من المصحف دا دا عائشی رہے دا ادا رہے دا وما تنو دلائی موئی اور دین مدد جواب حکم کا یا خدا جدا عائشی صدیقی رہے دا معارض دا اور دویم مخبول جواب در کما یا امهم من المصحف سر دارجنا مصحف نبي تو يحفظ من المصحف نهارا يقرأ يحفظ من المصحف نهارا تشبيه المصحف نظر وزياده ويقرأه عن ظهر القلب ليلا المصحف نبي وزياده يحفظ من المصحف نهارا ويقرأه من الليل تشبيه بها المستوى يقرأه من عن ظهر القلب ليلا يطابق بفكره أو كان بأمانه رحمه لك وباب إمامة الولد البغي باقي عدد فمولا مانجد زيناكار نمون بالمكومة التنزيل وجاهد لكن قناح ولدين قناح إلى مرضى وذا خلق بردك معلوم وذا أعرابي بالاتفاق جاهد والغلام الذي لم يحتلم كم غلام جنا بالغ شافعی سے کوئی بنا بالغ غلام کو سے جائز ہے ابتداء مختلف متنفذ مسئلہ پر جائز ہے اور جماہیر من نفل کی جائز ہے فرض کے ممنوع نفل کی جائز ہے فرض کے ممنوع لقول النبي صلى الله عليه وسلم ده عجيب دليل ہے الدور الفاروي يا أمهم أقرأهم لكتاب الله وكذا أقرأ عامدي كعبدوي كحروي كمولاوي أقرأ عامدي كبا إذا ولد بغيبي أو كعربي أقرأ عامدي كبالغوي أو كغلام الذي لم يحتلم بالغي تبعي غلام عامدي كودسيوي أو كهني غلام عامل كسر عورتي بيو كني اي خدا نا اخوي بلدش تكنا بلدش تا يسر عورتي بلدش تا لا وضوء لا صلاه لمن لا وضوء له نما بلدش تكنا كاكاجي بلدك اشتا جناب علي لمن ماذا هو بلدش تا الامام الضامن والمؤذن مقدم المال بل يقول ما غير أغوى ضروري للذكر كيه والبسي شابس يوم ولا يمنع هذا البلد ده ابن عباس قول لي ناصر نرقى أقل جاء موقوف دي حكم المرفوض تقرأ لما كده خلشتا تقسيم لا يأم الغلام حتى يحتلم لا يأم الغلام حتى يحتلم هذا ابن عباس قولي أو ابن مسعود قولا مني ابن مسعود مني الفالح الذي لا يؤم الغلام حتى يجب عليه الحد حتى على واجبه بالغ ابن عباس الرواية لا يؤم الغلام حتى يحتلم وده ابن مسعود سليم لا يؤم الغلام الذي لا يجب عليه الحد كذلك موقوف حكم مرفوض لكن هذا مسلم عقل معلومي كثير من مرفوض حكم مرفوض ولا يمنع العبد من الجماعة بغير علة ذات اتفاق جسوا علة النبي عبد ما ملكها يوضع جسد بماري بيابل سوجه ما ملكه لشيء عبد ما نستاح حكمت تعلم ده خدا خدين ما ملكها والبسيش قال حدثنا إبراهيم بن المدير قال حدثنا أبو معيار عن عبد الله النافع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما قال لما قدم المهاجرون الأولون على الفتى موضعا في قباء قبل
هوا کې دی مخکې د هجرت د نبي علیه السلام نه د امامتي کوئی سالم مولا د ابو حذیفه دی وکانه اکثرهم قرآنا نو ټیک ده کنه مولا معتقد دی وکولي او اکثرهم قرآنا معنا به څه کړی و عالم ځکه دا معنا کې علم د قرآن اجازه ورتیا د عالم نو دې نړۍ خبرې معلومه شوې یو سالم معتقد دی امامتي کړ خیري خبره نشته او بل اعلم بمحققيه شابته قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى قال حدثنا شعبة قال حدثني ابو الطيب عن انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال اسمعوا واطيعوا ويسمعوا من حبشي كان راسه زبيبة اسمعوا واطيعوا اگر تباشر شي قاضي شي عامل شي جو عبد حبشي عبد حبشي معنى عبد حبشي فان راسه زبيبة یہ تمہارا بس شکل کے ساری اس کے عمر ممیز نصاب خدا اس کے عمر نہیں تھی کہ دیدہ مبالغہ ہے یعنی کہ بس شکل بھی خروج علی الامام منکر هذه مناسبة هذه حبشين عبد حبشي مناسب معبد امام جوريدي شمون ويجاري لا عبد باعتبار ما كان عبد باعتبار جاوي ما كان وصفردي والمزيج أمر إذا لم يتم الإمام وتم خلفه وبه قال حدثنا أتم يتم إتماما وبفعله وأتم من خلفه خود مولانا سے دیکھے اور کوٹ اختلاف امام شافعی سے وہی کہ امام مستانی دا مقتدی تامی نو خیر دا مقتدی منظر شو وہی اغوی کہ امام بیودسمی منظر وقت منظر اور اس کے قوم تاوی جرورت بیودس وفیاد منو دا قوم مستاب شوئے دا قوم مستدی نام دے اگر ٹوڑ سے لگے ہوئے امام بخاری سے ہوئے وہ تعلق ہے تعلیل سے امام تعلیل و طمانیہ انہیں کہ قوم کو کی جو دا قوم منصیش اور زمان پر بلکہ جماہیر پر اعتماد دے من دا امور خارجیوں کے اخذ سکے اخذ امور خارجیوں کے اخذ لکہ صلات کو وقت مکروحہ کے جو ظالم بادشاہ جو وقت مکروحہ کے زمان کو نوبال پاگل اسلام منظر من امور خارجیہ واجبات اور ارکاننا کتا تا پتہ لگے رہے امام واجب پریخی دی یا رکن پریخی دی یا شرط پریخی دی جو دستے نمون کو نشو اور کچر دے تا پتہ نہ لگے رہا اسلام منظر شوہر پیش ہو جائے سنگا بے خبر دا امام شافعی سے پرید دا حکم بچا کے دے ٹولو شہر دا امام بخاری پرید بچا کے دے والتعديل والطمانية تعديل الطمانية کی خبر کو ما رکوع سجدہ وغیرہ او فریض دا جماہیر و دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تعلق اجازت دے امور خارجی و لکا وقت امور خارجی شروط ارکان واجبات سنانا البت باقی شروط ارکان واجبات کو نقصان کو او تاسا پتہ نہ لگے گا استاد صحیح ہے او پتہ لگے گا عادت ہے لو سوي اذا لم يتم الامام واتم من خلفه امام بخاری غلط سے اتم على قدر الذي تعلق جاسر روايه تعديل اركان ركوع سماونا بيقلقوا تعديل قوما جلسة سجدة أسر رسولنا دوسر بسيط وبه قال حدثنا الفضل بن صالح قال حدثنا حسن بن موسى الأشعري قال حدثنا عبد الرحمن بن عبد الله بن دينار عن زيد بن أسلم عن طاهر بن يسار عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال يصلون لكم وإن يصلون لكم حديث مختصر فإن أصابوا فلكم كامي إصابت فلكم سواء استاذوا جوين أخطأوا فلكم عليهم لكم العمل لكم الثواب والوبال عليهم قال الإمام بخاري الدين لم يتم سر التعبير ترجمة الباب شارح أشواء الذي تعلق أصابوا أخطأوا جاز لديه تعديل ضمانية لكن حكم برتب ركوع سجدة أو ما جلسة او امام صاحب دا اسوابو مانا گئی پا وقت بین صابو ولی بنو امیہ و بدا منزونا کولا و دا وقت نرستو بین وقت مکروحہ کی بین حضرت انس تو
dari hadis mazmun terjemah di pasar Badr Medina. Kalau teras dakhala qala lahu wa kana tazawaj bima Rasulullah mubarak ini. Tidak semua berarti yumituna salat. Fasalli salat li waqtiha. Fa in adraktaha ma'ahum la yusra dilan deka. Nukal takana. Tak ada mulani. Jadi tajuk tak awqat salat jasad asabu yang ke waktu mustahabah juga walakum dan afdal ke waktu makruh juga berlewa. Tapi benar kerana kita bersama ada nuksan selesai. Sasawar usul. Pada tidak ada kali kita dalam bersawar usul. Waalaikum wabal panwi. Siapa? Kamu imamatin nukuni wal muqtadi'in. Mafdun fitni wala imam. Fitnah dah fasih. Muqtadi' Tadi saya hukum dibahas. Dua kasih riwayat berikut. Dan jawab. Jauh dikira di khalfu, sallu khalfa kulli barrin wa fajir. Bir mu'ayah, barman. Mana ada bahasa. Ni. Sallu khalfa kulli barrin wa fajir. Atau fajir. Jauh dikira. Berbeza kisah. Berbeza Maulana Zero. Yang sering disebut taraf dalal itu keliwi padewal, atau Peygamber Islam sahabat itu berbeza. Akhirnya, Nabi Islam Mubarak Muhammad kita berjauh lagi. Rasulullah Mubarak Allah Hela Rasulullah Malik Yom. Wali kita keliwi padewal dalal itu. Akhirnya Muhammad di Makkah, namun bertadbir bukan. Tadbir masuk siapa sih? Cuma mustaqil. Nek sari basi mustahil. Siapa sih kawan? Salih basi nek basi. Boleh. Masa nu riwayat tadi. Yaumul qawma a'lamuhum bil kitab. Atau kepada bari a'lamuhum bis sunnah. Ya jadi kan masalah adalah kita. Atau tar mahmul kuda jika musuh qalbu kulli barin wa fajir wa zarurat man. Yang tadi dah sari basi berusaha bagi بس وشتان طاقة يوضع وتخيري برواني تبدي على رمان الإسلام وهم يشبه مستقل بإمام نجوري دوت البسيط وقال الحسن صلى عليه بدعته وقال دور البسيط بدعات باغل استاسري ودا محمول لبفتنا ما ضرورت تيري يا يوزلني والبسيط والإجام وقال لنا محمد بن يوسف حدثنا الرضاعي قال حدثنا الزهري عن عبيد بن عبد الرحمن عن عبيد الله بن عدي بن الخيار أنه دخل على عثمان بن عفان رضي الله تعالى عنه وهو مسرور فقال إنك إمام محمد ونزل بك مثلا ويصلي لنا إمام بلد وتحرج فقال أسفلت من فتوى للتاويل فحرت يمكن بس مسكو أو يانا حرت كنت ويا فحرت مجبورين قال أسفلت أحسن ما يعمل الناس فإذا أحسن الناس فأحسن ما فإذا صاروا بدل اتصالهم وقال الزبيري وقال الزبيري لا يصلى قلب المخنث إلا من ضرورة لابد منها مخنث أمراض خصوصا مشكلة لا تبجو منك لك أغفرت لك مذكر لك مؤنث بجمال شكل هذه مخنث كان في رجل أحد ذاك من جلاله سمت سرير نورا وقلنا نقول إلا من ضرورة لابد منها يبصوه بس ولا عليه وحكم تدان قبل إمام الشكاتي يو ضرورت يا فتنة لا شابته قال حدثنا محمد بن عثمان قال حدثنا عمر بن شعبة عن أبي تياح أنه سمع أنس بن مالك رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم لأبي ذر اسمع واطع ولو لحبشي كان رده لبغة मतलब इदारे इकरा सभी फासिक मीनों खैर इमाम ने इमाम मोहम्मद कही लेकिन मुबारक के देना को सब मालूम है देना पता है हकुलाम दे حبشي أو بس شكله لأنه بس شكله كده كل شيء جابته فهم يقومان من الإمام بحذائه سواء مولانا وكذا ده كل كسر ولا ريس مو بدي كده خداكي كل كسر مسكي إمام يوم مختلفين قدري إمام محمد سيبوي بالكل بمحاضرات كي قدري لك سب كي ساري بنا ना इमाम गुरुसब सब के किसाना इमाम मोहम्मद से कोई वेनल्ला गुरुस्तो शमसी का गुरुस्तो इस तमुक्तरी पंजर इमाम उन्दे सारे और मुताबिकी कौल जिले नुसूस उसारा मुताबिक का गुरुसब कौल अब यमीन है इमाम लगा फिर तरह तो बता सुधरे कि लगा सब के बोला बिल्कुल बसरा खुद पंजी बना लेकिन इमाम मोहम्मद से दात और पदीन निस्बत बेहतर दे
एक इमाम सर यौ शान ودرېږي نو کېدی شي په بعضې اوقاتو کې د مخکې نه شي. بعضې وختې سړی په لمانځه کې خپل ځای نه مخکې رسېږي او چې یو څلور ګوتې وروستو یې نو که ته مخکې هم شي نو د امام نه خو مخکې نه شي. احتیاط نصوص سره مطابق د ابو یوسف قول دی احتیاط د امام محمد په قول هغه رستو کېدل چې امام محمد بیا هغه څنګه وایي وایه که رستو کېږي به نه مکمل ستا پنجه د امام غوندې ته مقام او زمونږ خلک چې ودرېږي بلکل رستو ودرېږي دا خلاف سنت دی د ده ګوتې د امام غوندې سره برابر زمونږ خلک چې دوه کسه ودرېږي ګوتې یې کوم ځای برابر د امام غوندې سره نه بل مقامه ودرېږه ورسره یا لږ یو څلور ګوتې ګوته د هغه د ګوتو نه رستو کا چې ستا نیمه خپل هغه د وسطنۍ نیمې سره محاذات کړی شي. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن الحكم قال سمعت سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال بنت ببيت خالتي ميمونة رضي الله تعالى عنها فصلى رسول الله صلى الله عليه وسلم فصلى بركات ثم نام فلو ركعت بركات سنت ذلك وكبه نفل ولحديث جدار هذه الإجابة أول كذ ركعت نفل الله ما جعلني بشفي وركض المقام فجد فمن عن يساره لقدين قيدا وجعلني عن يمينه لمناسبة الدغا ابو يوسف والجماهير التقاري بالكل محاذات كودروا والامام البخاري ميلان عليه يقوم عن يمين الامام بحذائه سواء برأي متساويا معه بالكل برابر اذا كان اثنين وبين في خبر كان وجعلني عن يميني فصلى 5 ركعات 3 ركعات وتر 2 ركعات نفل ثم صلى ركعتين حتى نام ثم نام حتى سمعت ذات ركعات فنستري غديته وقال غديته شكر بن الأمر ثم خرج إلى الصلاة وحديث وركان من مسألة ما من شبه الإجابة قال إذا قام الرجل عن يسار الإمام فحوله الإمام عن يمينه لم تسد صلاتهما فمسألة يستوى ذلك دینا میں بڑا مسئلہ استوا اب مانزه کې مکروه صادر شي په مانزه کې اداره کوي ساده د سره نه پریږدي یو طرف ته نو ساده څنګه مکروه نو مانزه کې اداره وکړه کله واره یو نه باندې عمل غریب دی مانزه کې اداره وکړه پر پسې کوي بلکہ امام جد مبتدی کرو بری رستبل باپ کے ثابت کی ام اقتداء صحیح بل نفلوں کی جماعت صحیح دے متداعی بنے کے جوزن نہیں بل معشوق سر جماعت صحیح دے کیا بزے امنا وحدا وقولا الى من فقط ماتا ونوازه وقال فقال ولم يدار وتوجه قال عمر فحدث به اگر روایت تا لاغی پر اسمت مضبوط دے کیا بزے فقال حدثني بولے بذلك فهم إذا لم يمن إمام ثم جاء قوم فأمهم به قال حدثنا مسدد قال حدثنا إسماعيل بن إبراهيم عن أيوب عن عبد الله بن سعيد بن جبير عن أبيه عن ابن عباس رضي الله تعالى عنهما قال بنت عند خالتي ميمونة رضي الله تعالى عنها فقال النبي صلى الله عليه وسلم يصلي من الليل وقمت أصلي معه فقمت عن يساره فأخذ بنفسي وأقامني عن يمينه فهم إذا قمت الإمام وكان للرجل حاجة حاجت دے پریدی نوس حاجت سے تبڑی خبری دی دے گنگس شو دماغی گنگس دی بلکل خوب وردی پریدی حتی وشو دست بدن گوار او دسماتی والا ورا نہیں پریدم وشو دسماتی یو ما شون دے او اگر کوئی وردی پریدی ورشا بس لا تبتلو اعمالکم ندا مستثناء دی اگر لا تبتلو اعمالکم فکر حالت محمول دے کہ بے ضرورت یو عمل دے بے حاجت یو عمل دے
شرعي ضرورت شو تبعي ضرورت شو نو هذه مستثنى دي بديل نصوصه لا بديل قال حدثنا مسلم قال حدثنا شعبة عن جابر بن عبد الله أن معاذ بن جبل رضي الله تعالى عنه كان يصلي مع النبي صلى الله عليه وسلم ثم يرجع فيؤم قومه محمد بن بشار قال حدثنا عمر قال حدثنا شعبة عن عمرو قال سمعت جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال كان معاذ بن جبل يصلي مع النبي صلى الله عليه وسلم ثم يرجع فيؤم قومه فصلى العشاء فقال بالبقرة فانصرف الرجل فكان معاذ ينام ابن ابي بن كعب اگر بالکل مصبري خاطر لا فكان معاذ ينال من هنالك وكذا ينال من هو سمعنا نه ده ولی ردی واپس ہوئے تدبیر کے فهم جدا منافق اذا كان كير فبلغ رسول النبي عليه السلام هذا خبر فقال معاذ قلت فتان دري کرتے ہوئے تو قال کہتے کہتے یا انت فاتنا كنت فاتنا وعمله بسورتين من اوسط المفصل اوسط مفصلنا لولا ماذا القرآن سورة الحجرات لم يكن قرئ بوال لم يكن بروج قرئ اوسط او بروج نرست قصاد نماز قطن او مازیگر کے بعد اوسط مفصل وتولی ہوئی دیکھیں یا خودی کی تفصیلات آنی وجودا واضح حدیفہ کے احکامات قال عمر لا احفظهما یاد میں ندی لیکن اس بلاشی وقف ذکر گئی تو اگر صحابی چاہے زجر ورنہ پہ بتاولی مصبری خواہد چاہے زجر ورنہ وہاں تھا اور در حقیقت مولانا سے وہ وجہ سوا در صحابی راقی مخبر پیغمبر مبارک تعالی ویلے بلال رسولہ منکروں پھٹوں کی خدمت کو دوئی ابن قعب زیو حضم نمیم منکروں پھٹوں کی خدمت کو تو حضرت معاذ داول راشی نتاثر الماسقطان منظور کی تو پیغمبر مبارک الماسقطان منظور لیتا عمر قدر سینات استری و ناس کیا تو بیا چراشی پلاس ہونا وقت لگی نقبل جماعت تراشی تو چی بیا الماسقطان منظور کی صورت بقرہ بنی شروع تو مستری تو ما پرونتا قجر کرے دے جدے یو متاثر الماسقطان منظور کرنے تو ہم قاتل بلیٹ کر دیکھ شو دکھو بیا پلالا وقت بیا جران منظور شروع کی صورت بقرہ فرمامون بریخ وقور دلال ماغتا غصہ شوا فتنان خلق فتنہ کے سبب دو خلق انجا میں نظر ہے جماعت تدخل کو نفرت پیدا ہے یا کن نفاتے ہیں اگر طبیعوی اقرأ والشمس والضحاها وی رسولتون بیاد ندی اگر وصال واللیل اذا یغشا حویدہ رسولتون ہوتا ہے ودبا نے سوال دے کہ معاذ داولک ودا میں اقتدار مختلف کیا پسی شوا متنفر تک حضرت معاذ کو پیغمبر مبارک صلی اللہ علیہ وسلم نسکلے و روایت کی راضی کی پیغمبر مبارک صلی اللہ علیہ وسلم نسکاو دجامی او بیا براغے کو قوم تے میرا مسعود کاو او کم دے کہ بھی عشاء دے راغا محمول دے پا مغرب تک پا مغرب اتاق دا عشائی اولا کی ودا کمزور جواب دے او کم روایت کی دا مغرب ذکر دے شاز دے سدے رکا روایت سقہ دے بشاز دے بلکہ پیغمبر مبارک صلی اللہ علیہ وسلم نسکاو او کل روایت کی راضی کہ دقا من دے قوتل تسولات تفاس خانو پیغمبر مبارک صلی اللہ علیہ وسلم کی زو کوئی عبید نفل پیغمبر پسے کھولا دلیل پارا جلد حضور پاک درود برکت حاصل او قوم نفر کمزوری جواب دل کا سوالات تے بلکہ پیغمبر مبارک صلی اللہ علیہ وسلم فرض کن یا بلاد قوم دا بے فرض کن اشتا جواب دتا حکم ادا دا محمول پا اغا زمانہ جو تزول الفریدت مرتين بالکل برتا روایت ثابتوں کی علماء کی بخار کو فرض دو دل کن دو دل بکن بیا رسو منصور شو بعد زمان محمول دی ورمکتور کی خصوصیت عملی ادھی جابر دور کی خصوصیت اخلی سو جواب شو یا مغربی کو رد میں کو یا پیغمبر مبارک نفل کن رد میں کو او یا خصوصیت دلیل دا خبر میں مرد کا اصل جواب سرورن کمی ہو دی اذا قال زمانی سر مطابق تھی اور کسی باب تفریق الامام في القيام والامام يركع على السجود امام بخاری معلوم آور کریں غرض اسلی غرض دا چھ امام دے منفرد چھ سمر وقت مسکئی کئی دے و امام کا تخفیف کئی حکم تخفیفا
وقراءات کے بارے ورکوع سجدہ کی تخفیف ہونے کے ڈر دا یڈو زوڑاللہ راکٹ ہونا اجل مانے امام بخاری رحمت اللہ علیہ داو کی تخفیف او بل ترجمہ شارح دا ترجمہ صدا ولی لکہ رسول بحدیث کی راجع خفیف اور صدی لکا تخفیف نو آلی تخفیف نے امام بخاری کی رکوع کی بتخفیف نہ کہ سجدہ کی بتخفیف نہ کہ قوم جلسہ کی بتخفیف نہ کہ جا کی بتخفیف کہ قراءتی بولے موقع قراءت طویلہ سر اگر قراءت مسنون دیانینا وزیاد نوے قراءت مسنوننا کم ہوا ہے کہتے ہوئے سوڑی کھوڑا دی مختلف قدر زانہ دی دیو کس تفارق سنت نشی برنو بدا تخفیف معنی سر تدوین پا قراءت سے خود تدوین کم دا قراءت مسنوننا زیاد مسنون بنا کم ہے او یا تخفیف نا مراد بلا اغاسکار طویلہ پا امام دینا ہوئی مبتدی کوئی منفرد کوئی ویلی شی و اسکار طویلہ پا امام نہ ہوئی اسکار طویلہ سری لکہ رکون سر قولتا کہ اللہم ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه مباركا عليه ملء السماوات والارض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد یا فسجدہ کی رسول اللہ مبارک مسکار طویلہ بھی اب کے مو آیا نسو جواب میں اگر مولانا شاہ رسو تو وجی میں ذکر گئی یود امام بخاری تا توجیہ کا چروکو سجدہ و تابع خود اگر اوگد قیام بنا و اوگد نمتوانا آمامشتا چه سورت و نزیاد نتورت و بنا کمی اور پھر میں سوئی مولانا سے ہو کہ ہم اذکار طویلہ دی بنفلو کی ویا منفرد آگا بناوے دوستر بسی وبه قال حدثنا احمد بن قال حدثنا زهير قال حدثنا اسماعيل قال سمعت قيسا قال اخبرني ابو مسعود رضي الله تعالى عنه ان رجلا قال والله يا رسول الله صلى الله عليه وسلم اني لا اتاخر عن صلاه الغداة من مما يطيل دي وجنا تمام مصدرية دخل من أجل تدويله بنا من أجل تدويله بنا وما رأيته في موعدة في موعدك السخط بخصا منه پیغمبر مبارک نبدا خلاص بل وحي منه لله ثم قال إن منكم منفرين خلق جبل فأيكم ما صلى ما زايد بنا فليتجاوز متجاوز ما بخاري كم يواغشتا قراءة نوما بيبر فإن فيهم ضعيف ضعيف مراد ضعيف في الخلقة إمام أو كبير مراد ذا الحاجة دي وجه نقول جوائي كده أسكار الطويلة إمام نووي هذا من دليل لي والفسيحة فهو إذا صلى نفسه فليقول العشاء منفرد يصلي وحي بأكبر قدما وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك بن أبي زناد عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا صلى أحدكم للناس فليخفف فإن فيهم الضعيف والسقيم والسبيل وإذا صلى أحدكم لنفسه فليطول ما شاء فهو من شك إمامه إلى امام تخفیف کی تخفیف صورت میں پیش ہے اور سقیم مریض جو ضعیف نہ مراد ضعیف الخلقت بیمار نہیں وہ خلقت کے لوگ ہوتے پیدائشی اور کبیر اور عمر کی وجہ سے اللہ حضرت پر جو ہے مناسبت جوان فهو من شك إمامه إلى شکایت کولی سی تیار بادشاہ فقال أبو سعيد طولت بنا يا بني اے بچوڑیا منزل امام وحدوی ومن باندلی منزل روگت نو دا ویلې شي بل دا څه بیا د وینه دا امام ته ویلې خو دې وګت کنه ویلې بیا د خدا علي په ټولنه مقدار نه زیات دی وګړي یا به به قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن اسماعيل بن ابي خالد عن قيس بن ابي حازم عن ابي مسعود رضي الله تعالى عنه قال قال رجل يا رسول الله صلى الله عليه وسلم اني لا اتاخر عن صلاه الفجر مما يطيل بنا ويرقيها جماعت مرادها فقدم رسول الله صلى الله عليه وسلم التبليغ اسم التبليغ باشا الدوراني من هو ابن النبي صلى الله عليه وسلم فدخل الزمرة وصوم حكي من يقول إلى الإجابة ثم قال يا أيها الناس إن منكم مربين ومن أخذ منكم الناس فليتجوز فإنك القوم الضعيف والكبير والمحتاج وبه قال حدثنا آدم بن أبي إياس قال حدثنا شعبة قال حدثنا أبو قال حدثنا محارب بن كنان قال سمعت جابر بن عبد الله الأنصاري رضي الله تعالى عنه قال أخبر رجل من أهل نازح أغلب طويل عرب فتح في وقته وقد جناح الفتيرة جناح جانب توي جناح وزر توي يو جانب تيرو
فوافق معاذ المعسر موافق يصلي فبرك النازحين السمل ومتوليش معسر فقرأ معاذ كل سورة البقرة النساء فسأل سليم بريخود وبلغ قول سيدي سليدة معاذ نال منه شاوة في بدر إلى المنافق إلى توي فأتى على فشكا إليه معاذ دي مناسبة تبارشو شاوة فقال النبي صلى الله عليه وسلم يا معاذ وبلغ وانت وقال فاتم أنت ثلاث مرات فلولا صليت بسبح اسم ربك الأعلى والشمس وضحاها والليل إذا يغشى فإنه يصلي وأنت الكبير والضعيف وذو الحاجة أحسب هذا في الحديث وتابعه سعيد ومسروق ومسعر والشيباني وقال عمرو بن عبيد الله بن محسن وأبو زبير عن جابر قال معاذ في العشاء في المقالة وتابعه سعيد بن مسروق وشبه وتابعه لمشروع محارب وأن الإجابة بالصلاة وإكمالها وبه قال السري جيكولي اختصار كوخو منا بيستكي من ببري كامله والبسي جاوه وبه قال حدثنا أبو معمر قال حدثنا عبد الوارث قال حدثنا عبد العزيز عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم يوجد الصلاة ويكملها باب من أخف الصلاة عند بكاء الصبي او كما شوف جراشي مرسل معشومان بيرا وستلكسا يظل نقول بعادة اول نخير الاختصار شابه وبه قال حدثنا إبراهيم بن موسى قراءة اختصار شابه قال حدثنا الوليد بن مسلم قال حدثنا الأوزاعي ويحيى بن أبي كثير عن عبد الله بن أبي قتادة عن أبي قتادة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال إني لا أقوم بالصلاة أريد أن أطول فيها فأسمع بكاء الصبي فأتجول في صلاتي كراهية أن أشق على أمه تابعه بشر بكر وبقية وبقية مور تربچی جڑا سخت ادارے خشوع خضوع پہنچے اور نور خلق بم پہنچی شابه عبد المبارك عن الأوزاعي هذا وليد بشر بن بكر او بقية او ابن مبارك او زاعينا یہ ولید باندې بعض علماء کلام کوي کنه دغه متابع ولا ذکر کوي شابه به قال حدثنا خالد بن مخلد قال حدثنا سليمان بن بلال قال حدثنا شريك بن عبد الله قال سمعت انس بن مالك رضي الله تعالى عنه يقول ما صليت وراء امام قد وخف صلاه ولا تم من النبي صلى الله عليه وسلم جرات الطويله بيرنا كفاتم بمغرها وان كان يسمع بها صبي المتقلنا انه ها فيخفف مخافه ان تناوبه وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا يزيد بن زريع قال حدثنا سعيد قال حدثنا عن انس بن مالك رضي الله تعالى عنه حدثه ان نبي الله صلى الله عليه وسلم قال اني ادخل في الصلاه وانا اريد ولدا فاسمع بكاء الصبي فاتجول في صلاتي مما ارى من شده وجهه به من بكائه وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابن ابي عدي عن سعيد بن قتاده عن انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال اني ادخل في الصلاه فاريد ولدا فاسمع بكاء الصبي فاتجول مما ارى من شده وجهه به من بكائه وقال موسى حدثنا ابن قال حدثنا قال حدثنا انس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم مثله باب اذا صلى ثم اما قوما الإمام ضامن إنما جعل الإمام ليهتم به باقتداء كثير فأفعاله بالبنيات لا تختلفوا عليه باختلاف كثير فأفعاله كما ندي بنياته كما ندي شابه به قال حدثنا سليمان بن حرب وابن عمر قال حدثنا حماد بن زيد عن ايوب عن عمرو بن دينار عن جابر قال كان معاذ رضي الله تعالى عنه يصلي مع النبي صلى الله عليه وسلم ثم ياتي قومه فيصلي فهو نسمع الناس تكبير الامام يوم كست الإمام تكبير فزورة ويجرس تقوم دورسي مكبر الصوت بالكل مستحب لمسنون دهان به قال حدثنا مسدد قال حدثنا عبد الله بن داود قال حدثنا الأعمش عن ابراهيم عن الاسود عن عائشه رضي الله تعالى عنها وعنه قالت لما مرض النبي صلى الله عليه وسلم مرضه الذي مات فيه اتاه بلال يؤذنه بالصلاه قال وهو يركع فليصلي بالناس قلت ان ابا بكر رجل ذلك خاص وقت إمام تقول شيء كلا شمام أبو بكر فضيلة علامات بلا فضيلة كل خبره أبو بكر صفات جنرال السيف ورقيق القلم يقوم مقامك يبكي فلا يقدر على الجناد فقال ابو بكر فليصلي فقلت مثله فقال في الثالثه امر بهذه ان كنا صواحب يوسف امروا ابا بكر فليصلي فصلى وخرج النبي صلى الله عليه وسلم يهادى بين رجلين كان ينظر اليه يخط برجليه فلما راه ابو بكر ذهب
kata iman panas terus kita danah kai. Nunta aga jesuk takbir padura wai dari dewa kawa. Wa yuzkaru Nabi sallallahu alaihi wasallam qala innakum bi wajhi awal ya'tamma bikum man ba'dakum dem sakuna utrim tidak hadis ittiba'i. Pada hakikat kerja ittiba namanya. Dan iman dah. Siapa sih? Ini hadatsana Qutaibah bin Sa'id qala hadatsana Abu Muhammad an Nawashi an Ibrahim an Rasulullah sallallahu alaihi wasallam qala lamma saqala an-nabiy sallallahu alaihi wasallam jaa Bilal yubiru bi salati faqala muru Abu Bakr an yusalli bin-nasi fa qultu ya Rasulullah sallallahu alaihi wasallam inna Abu Bakr rajulun nasihun wa innahu mata ma yaqum wa kana la yusmi'u an-nasa wa law amata Umar faqala muru Abu Bakr an yusalli bin-nasi fa qultu li Abdullah فقال
bas betul.